مہروان، یک وہدے بوتگ کہ ازمکاراں ازمکاری ایوک شوق ءِ بنیاد ءَ کتگ کہ منا مردم چون چاراں، منا چہ پیم چاراں، منا کئے توار پر جاں، منا کئے گوانک پر جاں، کئے منا واہ واہ بکن۔ بلے مرچی آ وہد، آ دور ءُ باریگ ہلاس بوتگاں۔ مرچی باندا ازمکار ازم ءَ یک ڈپارٹمنٹ سرپد باں، ازم ءَ نہ بلکیں شوق ءِ بنیاد ءَ کناں، آئی ءَ واناں، آئی ءَ زاناں، آئی ءَ یک شریں رنگے ءَ کنگ ءِ جہد ءَ کناں۔ و ازم ءِ بارے ءَ سرپد باں، نکاں ازمکاری کناں۔ ایوک ازم ءَ شوق ءِ بنیاد ءَ نہ کناں، نی سرپد ءَ ازمکار کہ ازم ءِ پڑ ءَ آیگ ءَ پیش ترا ازم ءِ بارے ءَ سک باز وانگی ایں، سک باز زانگی ایں، پرچا کہ ازم یک ڈپارٹمنٹ ءِ، ازم ایوک شوق ءِ بنیاد ءَ کنگ نہ بیت۔ ازم ءِ بارے ءَ وانگ، سرپد بوگ، زانگ سکا المی ایں۔ مرچی گپ جنیں فیصل مراد ءِ ریلیز کتگیں یک سانگ ءِ، تئیگیں دل، تئیگیں دل گانے سرا مرچی گپ جنیں۔ دل، تئیگیں دل، اے دل نزاناں گوں تو چون لگتا، اے دل نزاناں گوں تو چون لگتا۔ تو پدا دل پروش بئے۔ امبری کئیت ایں۔ نہ گوں تو چون لگتا، نہ گوں تو چون لگتا۔ سنگتاں، مئے کرا، مئے چاگرد ءِ تہا مرچی باندا کسان پادیں ازمکار سک باز دیما آیان ءَ پیداک بوگ ءَ ایں، سکیں شوقیں گپے۔ نی اے درائیں ازمکار اشنت کہ وتارا بقول یک شوقیں نبشتہ کارے آ گوشی ازمکاری ہاترا اسٹیج ءِ سرا رسگ سکا آسانیں کارے، بلے اسٹیج ءِ سرا اوشتگ وتی دارگ سکیں گرانیں کارے۔ اے اگہ ازمکار وتارا بداراں، یقیناً بلوچ انڈسٹری آ روچ دیر نہ کہ باز دیما روت، آدگہ انڈسٹریانی وڑا یک شریں نامداریں انڈسٹری جوڑ بی۔ ہمے وڑا ازمکار وتی فیلڈ ءِ تہا مخلص بہ باں، بہ واناں، بزاناں، بسکاں و ازما وتی ودان بکناں، دیما برواں، یقیناً آ روچ دیر نہ کہ ما آدگہ سینمایانی گوما یک سینمائے ناما توار جنگ بیں۔ سنگتاں، فیصل مراد، فیصل مراد گون گوستگیں منی جند ءِ کارے بیتگا بلوچستان ءِ بانک کہ ما ای گون کتگ ات۔ فیصل مراد وتی کار ءِ بارے ءَ باز شری ءَ زانت، باز شریں سرپدی انسانے کہ چہ وڑ کار کنگی انت۔ چونکہ کیمرہ ورک یا ایڈیٹنگ یا سینماٹوگرافی سکیں گرانیں کارے، مئے فلم میکنگ ءِ مستریں و گرانتریں بار ہمیش انت۔ ایشی ءِ بارے ءَ وانگ، ایشی بارے ءَ سرپد بوگ، ایشی بارے ءَ زانگ سکا المی، چونکہ فیصل مراد وتی کار ءَ بخوبی سرپد انت۔ مرچی تئیگیں دل ریلیز بوتگیں ویڈیو سانگ من چارت، منا سک باز وشی بیت، اشتا سینماٹوگرافی سک باز بہترین بیتا، سک باز بہترین۔ نی گپ جنیں ایکٹنگ ءِ سرا کہ اشتا یک ازمکارے، کاکا اصغر رحیم ہم ہواریں، آئی ازمکاری سرا گپ جنیں، پدا ای گانے قصہ چہ پیم اشاں ایر کتگ و ایشی ایڈیٹنگ چون ایں، ایشی کلر گریڈنگ چون ایں، ایشی سرا ہم گپ جنیں۔ سنگت زیان مراد ءِ توار باز وشیں توارے، وتی فیلڈ ءَ سرپدیں زان، آئی ءَ سکتا، یقیناً ای گانے چارگا پد منا سما بیتا کہ آئی ءَ چیزے سکتا در برتا، نی اتکئی گانے کتا۔ پرچا آئی ءِ آواز ءَ چہ، آئی ءِ کتگیں کارا چہ زانگ بوگ ءَ۔ من اے گانا اسپیشلی دوست بیت کہ زیان ءِ باڈی لینگویج، آئی ءِ ایکسپریشن، آئی ءِ گوشتگیں لبز کہ ہمے وڑا آئی ءِ لپ سنک کنگ ءَ منا سک دوست بیت۔ من ءَ سما بیت کہ زیان مراد یک سنگرے کم، یک آرٹسٹے بزاں ازمکار، یک فنکارے زیادہ۔ پرچا کہ ہمے وڑا خوبصورتی اندازے آئی بیان کنگ ءِ کوشش کنگ ءَ، ازمکاری منا سک باز دوست بیتا۔ کاکا اصغر رحیم ءِ گپ ءَ بجناں، سکیں شوقیں آرٹسٹے، سکیں وہدگیں آرٹسٹے، وتی ازم ءَ شریں وڑے ءَ سرپدیں و زان، بلے اشتا ہما ایکسپریشن، کسانیں کردارے، بلے ہما وڑے کہ ایکسپریشن ءَ بیان کنگ ءَ بہترین۔ گانے سینماٹوگرافی شوق بیتا و گانے ڈائریکشن ہم شوق دیگ بیتا۔ ڈائریکشن زیان مراد جندا داتا، شوقیں ڈائریکشن، قصہ ءِ کسانیں۔ چونکہ یک بچکے وداریگے، ما یک کتے داتا ڈاکیا ءَ، کت برونکا، کت منی بارت و کتے پسو ءَ منا کاری دنت۔ آئی پسو رسی نرسی گانے چارے شمارا مزاک ءَ۔ اوورآل شوقیں گانے، بہترین گانے، یک برے چارگ ضرور کرزیت۔ اے وڑیں نودربرے آرٹسٹ اسپیشلی اے محنت کنگا، اشانی چارگ، اشانی دیمروی مئے لازم ہے کہ ما اشانی دیمروی بکنیں، اشانی حوصلہ افزائی بکنیں تاکہ دیما برواں بہ وداں، گیشتر بلوچ ازم انڈسٹری ءَ دیما ببراں۔ اگاں ما ساؤتھ ءَ، چونکہ ویڈیو ہے، ویڈیو تا لاتے ایشے کہ لاتے چیز چارگ باں، چونکہ ہمیں ویڈیو سانگ ءَ اش پیچو دگنائینگ ءَ، ایشی قصہ چارگ بی، او سانگ ءِ جند مردم ءَ چیچو مطمئن کن۔ سانگ باز بر ایشے کہ وش نیام سنگر وش جنگ ءَ نہ، بلے ویڈیوگرافی ترا چوش مجبور کن مردم، باز سنگرانی سانگ وش نہ، بلے ویڈیوگرافی مجبور کن ترا تشو بچارے۔ تو ای یک ہمے وڑیں ویڈیو، بلے اشتا پلس ایشے گانا شوق ہیں، گانا وش ہیں، آئی شوق جتا، اے دوئیں چیز مکس اپ ترا چارگ ءَ مزہ داں۔ اگاں ما کلر گریڈنگ گپا بجنیں، کلر گریڈنگ منا دوست نہ بیت۔ بلے اے نہیں کہ میچ کنگا نہیں یا کہ اے اسکرپٹ حساب شر ہیں۔ پرچہ کہ یک ڈاکی ء پیش دارگ بوگ ء، ایشیں کہ یک کت برونک ء کت تارونکی انی کے زمانگ ء چیز نہ، اے 20 سال، 30 سال کوانگیں، اگاں 20 سال، 30 سال کوان ما بچاریں گڑا یقیناً کہ آودے کلر رنگ ہمے حساب ء دئیگ با۔ تو اے حساب ء شر ہے، بلے منا دوست نہ بیت، پرچہ کہ کلر ترا چارگا مزہ نہ داں، یک برے چاری دوبارہ مزہ نہ داں۔ بلے اوورآل ایشیں کہ شوقیں کارے۔ فیصل مراد ء شوقیں کتگیں کارے، چارگ یک برے ضرور کرزیت، منا و ایش پیش سک باز دوست بیتا۔ سلامت بات۔